ہے جناب، پھلیں والی شاپ ہے، اور میرے آسے پاسے ݙیکھدے پئے ہو سارے پھل ہی پھل ہن۔ جیڑھا بہار ہووے نہ ہووے، اتھاں پھل ہمیشہ کھڑے رہندے سال دے 12 مہینے جناب۔ جی ہاں، اے ݙیہدے پئے ہو خوبصورت شاپ، ڈیکوریشن دی شاپ ہے۔ اتھاں ہر قسم دا تہاکوں گفٹ مل ویندے، کھڈوݨا مل ویندے اور ہر طرح دے پھل ملدن جناب۔ اے پھل جیڑھے تساں شادیاں دے اتے استعمال کریندے ہو، پھل سالگرہ دے موقع تے، کہیں دے مطلب اسٹوڈنٹ پاس تھیندے یا تساں کہیں دے گھر ویندے پئے ہوندو یا کہیں دا گھر بݨدے، تساں اوکوں گفٹ کریندے پئے ہوندو جناب، اے ہر ویلے دستیاب ہے۔ آؤ اتھاں شاپنگ کرو جناب، اور خوبصورت جیڑھا پھل ہن جیڑھے، اے زندگی رنگ دا جیڑھا نا، اے ساݙا زندگی ہن اور اے خوبصورت رنگ جیڑھے ہن زندگی اچ رنگ بھریندن اور اے زندگی نال پیار کرݨ سکھیندن۔ پھل کاغذ دے ہوون، پھل جناب کیوں نہ، جناب اے ݙیکھو، اے پھل کیوں نہ ربڑ دے ہوون یا کپڑے دے ہوون، پھل پھل ہوندن جناب۔ پھلیں نال پیار کرݨ سکھو، کیوں جو پھل نال تساں پیار کریسو تاں انسانیں نال تہاکوں پیار تھیسی، اور انسانیں نال پیار تے اللہ نال پیار ہے۔ جی ہاں سائیں، میرے ہتھ تے تساں خوبصورت پھل ݙیہدے پئے ہو، اے سال دے 12 مہینے اور 360 ݙینہہ ہوندن پئے، روزانہ 24 گھنٹے مرجھیندے وی کائنی۔ جناب، پھلیں نال پیار کرݨ سکھو، پھل تہاݙا ہمیشہ ساتھ ݙیندن۔ پھل سک وی ونڄن تاں پھل پھل ہی سݙ ویندن۔ جی ہاں سائیں، ایندے نال ہی کائنات ملک ݙیسے اجازت۔ میرا نام شامیر ہے اور یہاں پہ ہر طرح کے گفٹ ملتے ہیں اور یہاں پہ برتھ ڈے کے، شادی کے، اس کے علاوہ اور بھی قسم کے گفٹ ملتے ہیں اور خوبصورت گفٹ بھی ملتے ہیں۔